باشقا بىر نەرسە كۆرەيلى. ياق، ئۆزىدە كۆرىمىز. قورسىقىم ئاغرىپ كەتتى، ئۇدۇرنى كىرىپ چىقىۋېتىمەن. ئاجاق قورسىقىم. نېمە بولدۇڭ جېنىم؟ نېمە ئىش قىلدىڭ؟ ھېچ چىقمىدىم، شۇ ئوبورنىي كىرىپ چىقتىم. بىرىنچىدىن، سەن ئوبورنىدىن چىقىشتىن بۇرۇن ئوبورنىنىڭ سۈيىنى چۈشۈرمىدىڭ، دېمەك سەن چوڭ تەرەت قىلمىدىڭ. ئىككىنچىدىن، سەن ئوبورنىدا ۋاقتىڭدا مەن ئىشىكنىڭ قېشىغا بېرىپ پۇرىدىم، دېمەك سەن ئوبورنىدا تۇرۇپ تاماكىمۇ چەكمىدىڭ. ئۈچىنچىدىن، سەن ئوبورنىغا كىرىپ كېتىشتىن بۇرۇن تېلېفونۇڭنىڭ توكى 53 پىرسەنتتى. سەن ئوبورنىدىن چىققاندىن كېيىن 50 پىرسەنت بولۇپ قالدى. دېمەك، سەن ئوبورنىدا ئولتۇرۇپ بىرسى بىلەن پاراڭلاشتىڭ. ئەگەر ئوغۇل بالا بولغان بولسا، ئوغۇل بالا بۇنچىلا ئۇزۇن پاراڭلاشمايدۇ. شۇڭا سەن قىز بالا بىلەن پاراڭلاشقاچقا ھازىرغىچە چىقىپ بولالمىدىڭ. شۇڭا كېسىپ ئېيتالايمەنكى، سەن ئوبورنىدا ئولتۇرۇپ قىز بالا بىلەن پاراڭلاشتىڭ. دېمەك، سەن سىرتتىن ئاشنا تۇتتۇڭ. بىرىنچى، مېنىڭ قورسىقىمنىڭ ئاغرىغىنى راست. سۇنى چۈشۈرۈۋەتمەي چىققانلىقىمنىڭ سەۋەبى بولسا، سۇ چۈشۈرىدىغان يەر بۇزۇلۇپ قاپتۇ. ئىككىنچىدىن، تاماكا چەكمىگىنىم راست. ئەمدى تاماكىنى چېكەي دەپ تۇتاشتۇرۇپ ئولتۇرۇشۇمغا ئىشىك چېكىلدى. كىملىكىنى بىلىش ئۈچۈن مەن تاماكىنى ئۆچۈرۈپ تۇردۇم. ئۈچىنچى، 53 پىرسەنت توكۇمنىڭكى 50 پىرسەنت چۈشۈپ قېلىشىدىكى سەۋەب بولسا، مەن ئاباياغىسى بولغان ئەھۋاللارنىڭ ھەممىسىنى ئۈنگە ئاۋالدىم. نېمىنى ئۈنگە ئالدىڭ؟ ئاباياغىسى سەن 3 مىنۇت ئەتراپىدا پاراڭلاشتىڭ. قىز بالا ئىزدەپ كىرگەن بولسا، سەن ئۇنچە ئاز پاراڭلاشمايتتىڭ. ئاباي كىرگىنى بولسا بىر ئوغۇل بالا. ئۇ ئوغۇل بالا مېنىڭ بار يوقلۇقۇمنى، ئۆيدە بار يوقلۇقۇمنى بىلىش ئۈچۈن كىردى. سەن مېنىڭ ئۆيدە بارلىقىمنى دەپ ئۇنى يولغا ساپ قويدۇڭ. دېمەك، مەن ئەمەس، سەن ئاشۇ تۇتۇۋالدىڭ سىرتتىن. خاپا ماڭا جېنىم. چاقىرا ماڭا ئەنە. ئانا پىشتى. 想看16叔的完整的段子，请关注16精神。